جے کتاب جو ماں مطالعو کयो ہکڑو واقعو وقت جو بادشاہ ہارون رشید تے جو نالو رستے ماں ویندو پयो ہکڑو اکن کو نابینو قرآن جو کاری چہرے تے امام الانبیاء جی سنت مانو جے لباس ماں کردار ماں گفتار ماں پتو پوندو خاندانی مانو یا کیڑے انداز جو آدمی حضرت ہارون رشید بادشاہ جی اکن جے نبی نے حافظ جو چہرے تے نظر پئی اور بادشاہ چوندو پیا لگے تے قرآن جو کاری تو جے چہرے تے پاک نبی امام الانبیاء جی سنت چے آیا تو قرآن جو کاری پر اکن کو نبی نو بادشاہ پانجے نوکن کے جو ان قرآن جے کاری کے مجھے دربار میں کیلے کھنی جو قرآن جو کاری آیا بادشاہ چوندو پیو کھان تجھے پیٹ میں وقتے تو ٹکن جے کرے در در تے دھکا کھائنو کچی سرت ہو جائے ساری رات قرآن پڑھ جے سونی نہ تھی تو صبح جو گبھا کرے شرینو اچی قرآن جے کاری قرآن پڑھتے زور ڈنو فرمائے بسم اللہ الرحمن الرحیم فرمائے الف لام میم واقعہ تمام وڈو پیروں سپارو ختم بیو سپارو پڑھیو تیرے پتن سپارن تے پوتو آتاؤں تو پیو کرے اللہ مجھے زندگی جو مسئلو آچان جو مسئلو اللہ ساری رات گزری وئی اللہ تو جو قرآن پڑھا سرت اوڑی جو اوڑیا اللہ اکبر کبیرہ صبح تن میں باقی گھنٹہ بجا ایڈو بادشاہ جو نو کرایو چے حافظ تو وٹ نظر ہی کونے حق پہ تلائے سرت سونیا ڈاڈیا تو سبحان اللہ بادشاہ صبح جو آئو حافظ چوندو پڑھو صحیح ساری رات رب جو قرآن پڑھو سورت سونی بنجی ویا بادشاہ چوندو پڑھو تو قرآن جو کاریاں تو جو احترام ادب ماں تو جو ایمانی جذبے پہ جگایا پتو پڑھو تو قرآن پڑھن وارو بھی کھٹندو نہ ہے رب جے نالے تے جن وارو بھی کھٹندو نہ ہے ڈاڈیا تو سبحان اللہ اللہ سائیں پانجے قرآن میں انہی انداز میں بیان فرمائے بسم اللہ الرحمن الرحیم وبشر الذین آمنوا اللہ نے فرما دو انہوں کے خوشخبری مبارکہ آمنو جن ایمان آنو ایمان آن خباد میں فرمایا وعملوا